بسم الله الرحمن الرحيم. الأخوة الأعضاء التوست ماسترز، الضيوف الكرام، مساكم الله بالخير. معاكم توست ماستر مشاري القطان. دوري لهذا اليوم عريف وأمين المراسم. اليوم تاريخ 4 ديسمبر لسنة 2021، عندنا التدريب للجان التنفيذية الثاني تكميلي ينظم القسم بي. راح أحييكم مرة ثانية ونستمتع مع بعض في هذا اليوم وهذه الفعالية اللي تنظمها قلنا القسم بي، ونقول كل شخص ناجح كان يمكن أن يكون فاشلاً يوماً ما، وكل ناجح تعرض للفشل لكن لم يعتبر نفسه فاشلاً. لا يهم كم مرة أخطأت وأين أخطأت، الأهم كيف أنت الآن. أسلم المنصة لتوستماستر المتميز نعيم يوسف ليلقي كلمة مدير القسم الفعالية. Thank you very much, Toastmaster Mashari Al-Qatan. I heard my name. I hope you're calling me to speak, if I heard correctly. Thank you very much. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh to everyone here. And first of all, please accept my apologies that I will have to speak in English, though I love to speak in Arabic and I'm trying. But as this is a formal meeting, so it's better to speak in some formal language instead of making joke of the language. First of all, I welcome you all and thank you very much for being here to be the part of this event and to support us to conduct this event. You know, and most of you have accepted this role in a very short notice. Thank you very much. And I, Noeem Yusuf, DVNB Director, call this meeting to order. I hope there are, I'm seeing some of the officers here with their names as showed by our, advised by our program quality director, distinguished Toastmaster Khalid Abdullah. First of all, I want to congratulate officially distinguished Toastmaster Khalid Abdullah to complete his another DTM ship. From heartiest congratulations to you, sir, from all of us. And we wish you all the good luck in other in the next all walk, every walk of your life. Thank you very much. You are a role model for all of us. Hello, Toastmasters and dear officers. This is the club officers training makeup session for Arabic, especially for the clubs, Arabic clubs here. And believe me, whatever you see here, there's a lot of effort behind. Effort for all those who, some of them are on the screen right now and some of them always work behind the screen. But their effort, their dedication and determination there's no question on that. And this is just because they want to support us. They want to support us. As our Toastmaster International mission is that we provide a supportive and learning experience. We provide, means we all are supporters to all of us. This is the way we learn from one another, in which individuals are empowered. It means this is the only organization who focuses on individuals. All of collective efforts to groom the individuals. Can you see this effort, this theme, this logo in any organization of the world? With a very minimal charges, less than a cost of one burger per month. How much knowledge and wisdom you attain, you acquire, which not only helps us in as our Toastmaster journey, but also in our life. I feel in my office club, there's a corporate club. We started a club and we start meetings there. So some of the US officials came and they attend the meetings. And they told me that, okay, we shall come to your Toastmaster meeting only for 5 minutes and then we have another meeting. I say, okay, sir, please come. And when he come into the meeting, after 5 minutes, he say, I want to make an announcement. I cancel my all lecture appointment. I want to sit in this meeting for the whole 2 hours. And then after the meeting, he told me that some of the
official presenters, they were giving their official presentations there. And I was feeling that they are Toastmasters because their way of presentation is just like a Toastmaster. So that moment gave me so moment of pride for me that yes, Toastmaster is not helping us in our Toastmaster life, but also in our professional life. And this gives us a confidence and a satisfaction that we are putting our efforts and time in very, very right direction. Those who come here to get the training, most of them maybe have these performed these roles in their past, and some of them are new. But one thing is similar and common in all of us, that we all are here to learn from one another. I wish you all a very good luck with good health in the future. Thank you, and back to Master of Ceremonies. Thank you very much, TM Naeem, for your speech. على عجالة يعني فعلا مثل ما تفضلت لا يقاس النجاح بالموقع الذي يتبوأه المرء في حياته بقدر ما يقاس بالصعاب التي يتغلب عليها. فإحنا اليوم ما ننتظر أن نوهب القيادة بل نتدرب ونتعلم كيف نتحمل هذه المسؤولية. أنتقل من دوري من أمين المراسم إلى عريف هذا اللقاء ونبتدي نعرف أصحاب الأدوار إن شاء الله. معانا في بداية المفروض أن مدير القطاع ومدير جودة البرامج مدير نمو الأندية اعتذروا عن الحضور، لكن إن شاء الله معنا كلمة لمدير جودة البرامج توستماستر خالد عبد الله. نطلب من الميقاتي حساب 3 دقائق. يعطيك العافية عريف، ما أمين المراسم، ما شاء الله جاهز حق أي دور. أخوي توستماستر مشار القطان أبو أحمد يعطيك العافية على التقديم. رئيس القسم بي توستماستر متميز نعيم يوسف، رئيس القسم آي توستماستر مريم النعيمي، الحضور الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. أولا حاب أشكر جميع القائمين على هذه الفعالية، وطبعا ابتداء من التوستماستر المتميزة دائما منى العقاب. التوستماستر منى ما كانت موجودة اليوم، هي ما شاء الله دائما تحضر في كل الاجتماعات، وكونها في فريق جولة البرامج كمنظم التدريب هي اللي ما شاء الله تواصلت مع المقدمين الورش كلهم. للأسف اليوم هي موجودة في الكويت وهي في البحرين، فهي في المطار. فأولا الشكر لها موصول، والشكر حق جميع المقدمين وجميع الحضور اللي تأكدوا أن يكونوا موجودين اليوم بغض النظر عن وقت الإجازة. عارفين أبو أحمد ثون من شوي ندردش أنها هي اليوم إجازة، لكن بعد كقادة إحنا عندنا مسؤولياتنا تجاه الأعضاء كلنا، سواء كان رئيس النادي، سواء كان نائب الرئيس شؤون التعليمية العضوية، كلنا عندنا قطعنا عهد على نفسنا قدام الأعضاء أعضاء الأندية تبعنا أن نكون نقود النادي في اللجان التنفيذية اللي احنا شغلينها. فشكرا لكم من القلب على كل اللي بذلتوه من جهود من بداية السنة وحتى السنوات اللي طافت. يعني القطاع كله قايم عليكم، وودي بس أذكر بعض الأندية. يعني ما شاء الله كلكم طبعا بغض النظر عن اللي بذكرهم اليوم، كلكم قاعدين تبذلون جهود، سواء جهود مبينة لنا كقادة قطاع أو يمكن احنا ما ندري عنها وقاعدين تسوونها انتم في الأندية نفسها. لكن ودي أذكر الأندية اللي قاعدين يحصلون نقاط تميز، وأذكر فيها أول نادي، والنادي هاي حاليا هو أعلى من أول الأندية اللي وصل لعشر نقاط تميز، وهو نادي الراية. فممكن نشجع نادي الراية على حصوله 10 نقاط تميز، نادي رواسي 9 نقاط تميز، نادي أفق
ثمان نقاط تميز، نادي تميز للمناظرات سبع نقاط، الحياة المتزنة سبع نقاط، نادي ستارز ست نقاط، نادي كريستال المتقدم ست نقاط، فويس اوف اسلام صوت الاسلام ست نقاط، نادي حطة الفكاهي خمس نقاط، ونادي تمكن المتقدم خمس نقاط. فأحييهم من كل قلبي على أنهم قدروا بغض النظر عن الصعوبات اللي احنا قاعدين نحصلها قدروا يتميزون بنقاط التميز. فشكرا من القلب لكم جميعا على هالتميز، وخلونا اليوم نستمتع بالورشة التعليمية اللي بقدمونها لنا مقدمين الورش. عودة إليك عريف الحفل توسماس المتميز مشاري القطان. دي تي ام خالد على هذه الكلمات، فعلا لا شيء ضروري لتحقيق النجاح بعد التوكل على الله أكثر من المثابرة. ليش؟ لأنها تتخطى كل العراقيل. فاليوم احنا إن شاء الله معاكم أكيد راح تتخطون كل العراقيل، ونشوف ورشنا التعليمية ونتعلم أكثر وأكثر. أبي أسأل إذا توست ماستر يونس عبد العال موجود ولا هو لأنه بالكويت بعد وهم عندهم سفر، فإذا متواجد يريد أسمع صوته. توست ماستر يونس أنا ما قاعد أشوفه موجود. لا لا شكله مو موجود في الكويت. إذن راح نبدي بالفقرة اللي بعدها إن شاء الله لورشنا التعليمية اليوم. وقبل ما نروح حق الورش نقول لكم تتجسد القيادة في تحويل ما هو محنة إلى مكاسب. فاليوم إحنا محنتنا إن بإجازة ضايق خلقنا، خلنا نحولها إلى مكسب ونستفيد إن شاء الله من هالورش بشكل جيد بإذن الله. معانا دي تي أم دكتورة خديجة المحميد من في نادي ذو جودة عالية، ذو جودة عالية ورشة تعليمية طبعا ذو جودة عالية دي تي أم خديجة المحميد. بس الوقت المسموح أنا مو واضح عندي، أعتقد أنه هو 25 35 دقيقة صح دكتورة؟ المؤقت من 20 إلى 30 هذا المدى، من 20 إلى 30 بس لأنه مش موجود عندي. بس أوكي إذا تتكرمون بأكبر مشكورين. الله يعطيك الصحة والعافية وإليك ناخذ الصوت. حسب الوقت اللي مذكور عندي من 30 إلى 40 دقيقة، فهل تودون المؤقت من 30 إلى 40 دقيقة؟ ممتاز، نحن بالاستفادة الآن إن شاء الله. تقسيم الوقت بحسب الألوان الأخضر والأصفر والأحمر شون راح يكون بحسب البشرة الأخيرة اللي تفضلت فيها الميقاتي عزيزتنا نهى من بس ما صرناها 30 35 40 بإذن الله إن شاء الله 30 جيد 35 جيد إن شاء الله بإذن الله. الأخضر عند 30 دقيقة، الأصفر عند 35 دقيقة، والأحمر عند 40 دقيقة. واضحة الشريحة على الشاشة عندكم أخواني أخواتي؟ إيه نعم واضحة، بس إذا ممكن نسوين سلايد شو على أساس أنها تطلع كاملة. على أساس إن شاء الله بإذنه تعالى. بسم الله. الريف الاجتماع، رئيس الاجتماع، أعضاء اللجان التنفيذية لأندية التوست ماسترز، العاملون على خدمة أنديتهم برعاية وتنسيق مع مدراء المناطق ومدراء الأقسام ولجنة القطاع 20 التي تخدم الجميع، حضور الكرام، أعضاء عموم أعضاء التوست ماستر في القطاع 20 والحاضرين جميعا، مساكم الله بكل خير، مساكم الله
بمساء عزيمة التطور والارتقاء والتميز بشكل دائم بإذن الله. هذه الورشة التدريبية التي سأقدمها بإذن الله هي عبارة عن جزء من جزئين. الجزء الثاني راح يكون عبارة عن ورش متزامنة بشكل متوازي لأعضاء اللجان التنفيذية، أصحاب المناصب السبعة، ورشة الرئيس، ورشة نائب الرئيس للشؤون التعليمية، ورشة نائب الرئيس للشؤون العضوية، والورشة الرابعة الخاصة. هذه ورش خاصة لنائب الرئيس للعلاقات العامة وورشة أمين السر وأمين المراسم وأمين الخزينة. أما هذه الورشة التي سنبدأ بها، الورشة الأولى، هي ورشة عامة للجميع. هذه الورشة، أنا كأني بدأت بالسلايد الثاني، لحظة، أي، هذه الورشة معنية بكيفية قياس جودة أي نادي توست ماستري بمقاييس مقررة للأداء الأساسي ومؤشرات محددة. كل عمل الأعضاء الأعزاء، سواء كان هذا العمل فردي أو كان عمل جماعي يدار بفريق أو مجموعة فرق، لابد أن هذا العمل ينشد الجودة، ولكل مشروع وعمل بطبيعته المعايير التي تناسبه لجودة الأداء والمقاييس الموضوعية والواقعية لتقييم من أجل تقويم الأداء الجاري على الأرض من أجل تحقيق هذه الجودة المطلوبة. في أندية التوست ماسترز حينما نريد أن نقيم نادينا أو يقيمنا الآخرون، حينما نريد أن نقيم أعضاءنا والعضو يقيم نفسه ونقدم تقييمهم لمؤسسة التوست ماسترز، ما هي المعايير الأساسية الموضوعية لبرنامج التوست ماسترز الذي يهدف الأندية ويهدف كل عضو في هذه الأندية أن يأخذ فرصته في الرقي والعطاء؟ تختلف المعايير مثل ما بينت من مشروع إلى آخر، وأيضا تختلف في حداثتها وذكائها الواقعي في القياس. نبدأ في أو ننتقل إلى الشريحة الثانية لننظر ما هي معاييرنا التي نتعامل معها للتقييم والتقويم والرقي وتغيير الأداء إلى الأفضل. دكتورة مسامحة، بس ترى الشريحة مو قاعدة تروح، يعني الحين احنا قاعدين نشوف الشريحة الأولى. انتوا لحد الآن تشوفون الأولى مو شايفين الثانية؟ لا، لأن مو الشرائح مو قاعدة، مو على العرض، يعني الشو سلايد أعتقد. أنا معاي ماشية، أستغرب ليش هي، أنا معاي يمكن. جدا ماشية، ما أدري شنو المشكلة. لا أنا أقول لك دكتورة، وقفي الشير. اي وقف الشير وردي مره ثانيه سوي شير حق السلايد شو نفسه. لا كل سلايد بروحه. لا سوي بس معها. لا وقفي الحين يعني مثل ريستارت، يعني قصدك مثل ريستارت. إيه. يلا بس وقفي. اي باذن الله ان شاء الله. ان شاء الله انا الحين اوقف. نعم،
بس أنا ما زلت ترى بالشريحة الأولى، أنا ما انتقلت إلى الثانية. تمام تمام تمام. ربما تكون مقدمة طويلة، ولكن لابد أن تكون الأمور واضحة للجميع بإذن بالعكس. الله. بالعكس، مستمتعين دكتورة، خذي راحتك. إن شاء الله بإذنه تعالى عرض الشرائح. بس أنا كل شيء اختفى عندي، لا أشوف التايمر ولا أشوفكم. لحظة خلي لحظة شوف اللي هو إظهار، إظهار طريقة العرض. بسم الله الرحمن الرحيم. نادي ذو جودة عالية. بس ما صار شير دكتورة مسامحة. ما صار شير، لحظة ما صار شير، والحالة عندي لحظة. ما يصير إن شاء الله. انهاء انهاء العرض، ارجع الى الموضوع. شيرينج، واضحة الشريحة عندكم الان؟ يعني هو موجودة مو بس مو على السلايد شو، يعني صايرة ما في مشكلة. يلا مو مشكلة، مو مشكلة. توكل بالنسبة لي النادي ذو الجودة العالية، كنت أتكلم في المعايير المقررة في برنامج التوست ماستر. التوست ماسترز لي التقييم والتقويم، كما تلاحظون أنهم الغرض البرنامج والتطبيق العملي. لنقف عند كل نقطة. ما هو المقصود بالغرض حسب فهمكم؟ ما هو المقصود بالغرض؟ لن أنتظر طويلاً من أجل الوقت. الغاية يمكن؟ كنت أنتظر مشاركة من أجل التحفيز. الغاية دكتورة ممكن تكون، أو الهدف اللي نعم أحسنت. ممكن تكون الترجمة بكلمة الغرض، الهدف. الغرض والهدف الذي تعمل الأندية والأعضاء على تحقيقه، مؤكد أنه لا يخرج عن الأهداف التي رسمتها مؤسسة التوست ماسترز كرسالة لها، وكيف تترجم هذه الأهداف لتكون رسالة أيضاً لأنديتها جميعاً. ما هي رسالة مؤسسة التوست ماسترز التي ينتظم فيها هذا الغرض؟ من يتفضل بالمشاركة؟ صناعة القادة ممكن؟ إنشاء صناعة القادة. هناك تعبير أكثر من صناعة، ألا وهو تمكين، لأنه يتسع لأكثر من معنى صناعة. ف تمكين كل فرد من الأفراد المنضوين في عضوية هذه المؤسسة من خلال أنديتها الممتدة عبر دول العالم، تمكين كل فرد فيها ليكون متواصل، ليكون قائد ومتواصل، ليكونوا قادة ومتواصلين أكثر فعالية. ما معنى أكثر فعالية؟ ما معنى أن يكونوا أكثر فعالية؟ نحن نقيس الجودة العالية للنادي تحت خطين، هذه الأكثر فعالية. ماذا يقصد بها؟ أين أنتم نشيط؟ أكثر فعالية أن تكون
نشاطات مستمرة. هذا أحد المعاني. بعد نحن عاملون لهذا الغرض، ينبغي أن نفهمه بعمق ودقة. تفضلوا. أكثر فعالية، بمعنى أنه أكثر نشاط، ولكن النشاط مرسوم ليكون أكثر تأثير على الآخرين وعلى أنفسنا بدرجة أولى، أكثر تأثير في ماذا؟ في الوصول إلى الأهداف الإيجابية التي نرسمها لحياتنا الخاصة وللحياة العامة الاجتماعية التطوعية وللحياة الوظائفية، التطور والتقدم فيها. فالتوست ماستر فعلا يؤهلنا لكي نكون قادة بهذا المستوى. أما هدف الأندية الذي سنقوم الأندية من خلال الوصول إليه، ماذا؟ رسالة النادي. من يخبرني عن رسالة النادي؟ أنديتكم لماذا؟ توفير بيئة إيجابية من أجل نعم الأعضاء ليكونوا متواصلين وقادة أكثر كفاءة على المستوى الشخصي بشكل عام. يعني أحسنتي، قاربتي المعنى. وإن كنا نحصر جميع نقاط الرسالة التوست ماسترية للأندية، توفير البيئة الإيجابية الداعمة ليتمكن الأفراد الأعضاء في هذه الأندية أن يكونوا قادة ومتواصلين، أكثر فعالية مما يعين في نموهم الشخصي ويرفع من مستوى ثقتهم بأنفسهم. البرنامج اللي على ضوءه راح تكون مسطرة القياس هو برنامج التوست ماستر للأندية ولأعضاء الأندية، خطين متوازيين، إنجاز النادي وإنجاز الأعضاء لهذا البرنامج. وسنأتي على التفاصيل. وأيضاً أحد أجزاء مسطرة القياس للنادي في مدى جودته العالية بإذن الله التطبيق العملي، بمعنى أن يرى النادي يقوم نفسه وأعضاءه بمقدار الممارسات العملية الكفوءة اللي تحقق أهداف مؤسسة توست ماستر ورسالة النادي في تمكين أعضاء النادي ليكونوا متواصلين وأكثر فعالية. ننتقل إلى ما بعد ذلك لنبدأ بعملية ما يعيننا على فهم آليات القياس. من آليات القياس للأداء حضور أعضاء النادي. حضور أعضاء النادي للاجتماعات، من هو المسؤول عن رصد هذا الحضور، نسبة هذا الحضور، انتظام هذا الحضور في جميع الاجتماعات؟ من يخبرني مسؤولية من؟ طبعاً في البداية يعني الشؤون التعليمية لها دور كبير في هذا الموضوع، لكن هذا لا يعني أن فقط الشؤون التعليمية، وإنما أيضاً رئيس النادي وبقية الأعضاء يساعدون في ذلك. لكن أنا أشوف أن يعني من مهام تعليمية نائب الرئيس الشؤون التعليمية مهم جداً التواصل مع فرد في النادي. عزيزتي طرقتي نقاط مهمة، بل نقطة مهمة، ألا وهي الحالة التكاملية
بين أعضاء اللجنة التنفيذية في إدارة النادي، وهذه سنأتي عليها في الكلام عند محطة هذه الشريحة. ولكن مع وجود مساحة مشتركة يتكامل فيها الأعضاء، هناك لكل عضو دور خاص. سؤالي محدد أكثر، من هو المختص وإن كان يشاركه الآخرون من أعضاء اللجنة التنفيذية، بعضهم بشكل مباشر وبعضهم بشكل غير مباشر أو مباشر ولكن في مدار أبعد، من يقول لي؟ أحسائي أسماء المناصب تعينكم، من هو المعني الأساس؟ أليس هو نائب الرئيس لشؤون العضوية؟ أتوافقوني على ذلك؟ هو المعني تماماً بهذا الموضوع، فهو يتواصل مع الأعضاء ليدعوهم لحضور الاجتماع، وعشنا حالة طويلة إلى الآن نحن فيها، التواصل الإلكتروني من خلال المجاميع يسهل علينا هذا التواصل. لكن أسألكم من خلال تجربتكم، احنا جربنا الآن 6 شهور موضوع حضور الأعضاء للاجتماعات وانتظامهم، هل يكفي تواصل نائب الرئيس للشؤون العضوية مع الأعضاء بشكل عام في نداء عام؟ هل ترون له الفعالية بمعنى التأثير أن فعلا ينجح، ولا هناك آليات أخرى أكثر قوة لكي يتواصل معهم؟ ونقترحها عليه من خلال تجربتكم. ورش، لا طبعا غير كافي، غير كافي، لا غير كافي، نعم أحسنتي. الورش الشتوية مفادها أنه نحرك حصيلة تجاربنا خلال 6 شهور، أنا أراها غير كافية. ومن التجارب اللي مارستها أن أتواصل مع كل عضو بما يناسبه عن طريق الإيميل، عن طريق التواصل الشخصي، ربما يحدث حضوري، ربما يحدث عبر الواتساب. لماذا؟ لأدعوه وأحفزه. التواصل المباشر هو قمة التواصل الذي تعين فيه لغة الجسد والتفاعل القوي، ثم أتفهم لماذا العضو لا يحضر، لأعلم أن هناك عقبة أو مشكلة أستطيع أن أرشده فيها أو أعينه. على كل حال، هذا الاختصاص لي نائب الرئيس الشؤون العضوية، لاحظوا عندكم كما في الجدول، هو يتابع حضور الأعضاء كل عضو على حدة، هل حضوره لكم الاجتماعات المقررة كان 59% بالنسبة للعضو وبالنسبة للنادي أيضا. العضو توجد هناك برمجة خاصة لتقويم تقييم حضوره، راح سنأتي عليه في الشريحة الأخيرة، وهنا عدد حضور أعضاء النادي، من وعدوا بالحضور، من اعتذروا، الحضور الفعلي، هذه نسب حضور أعضاء النادي في اجتماعات النادي، وهي تعطي فارقة الآن أأتي على النقطة اللي أثارتها دكتورة وجيهة، أنهم كلهم يتعاونون، من يخبرني، من يعين نائب الرئيس لشؤون العضوية في عملية جلب الأعضاء وتحفيزهم وتوفير البيئة الإيجابية لهم؟ رح تقولوا لي الجميع، أقول لكم نعم، أنا ما علي من المدار البعيد، علي من المدار الأقرب. عندكم خلال ممارساتكم من الذي نائب الرئيس للشؤون العضوية ورئيس النادي؟ أنا أشوف للعلاقات العامة. تكلمتوا مع بعض أحبتي، سمعت العلاقات العامة، وبعد منو؟ وأيضا نائب الرئيس للشؤون العضوية، أنا أشوف الشؤون التعليمية أنا أشوفه مهم أيضا، وحتى الرئيس
ما أدري إحنا نمارس شذي والتعليمية في دورهم، ولكن هناك من لهم أدوار محددة ورح يحضرونها أصحاب الورش يسمعونها إن شاء الله، ولكن أنا ألقي الضوء من أجل حالة التشبيك والتقويم اللي نحتاجه، الذي يعين هو أمين المراسم بتوفير بيئة إيجابية واستقبال الأعضاء والترحيب بهم وخلق حالة حيوية مريحة وسارة في غرفة الاجتماع، سواء كانت افتراضية أو كان اجتماع على أرض الواقع. أما الذي يعين من الناحية الإعلامية بالدعوة هو نائب رئيس شؤون العلاقات العامة من خلال النشرات الإعلامية والبوستات وإعلانات الدعوة، فهو يجلب الضيوف إلى النادي وأيضاً يستقبلهم ويرحب بهم ويهتم بهم ويسمع لي تطلعاتهم مع نائب الرئيس لشؤون العضوية وأمين المراسم. إن شاء الله تكون أنديتكم موفقة في هذا. الإجراءات البرلمانية والبروتوكول، تسمعون الإجراءات البرلمانية، ماذا نفهم من هذا المصطلح الإجراءات البرلمانية؟ يمكن أحدكم يقول والله إحنا في برلمان، إحنا في برنامج التوست ماستر ولسنا في برلمان، لكن هذا مصطلح، هذا مصطلح نعم نعم. أنا أشوف يعني الإجراءات البرلمانية حسب ما إحنا نطبقها في التوست ماستر هي مثل قواعد وقوانين نمشي متفق عليها على حسب قوانين التوست ماستر حتى نقيم الاجتماع والمقترحات على أساسها. هاي باختصار من وجهة نظري. أحسنتي دكتورة، وجيها مشاركة إيجابية. أضع النقاط على الحروف اللي أفتيها بشكل ربما يكون أوضح. الإجراءات البرلمانية يعنى بها الإجراءات اللي تساعدنا في ضبط وحل تضارب المصالح اللي يحصل في أثناء الاجتماع والنقاشات، بحيث كل واحد من أعضائنا يأخذ دوره ويكون مضمون له أنه يأخذ حقه في النقاش والتعبير ويشارك في صنع القرار أو القرارات، مجموعة قرارات بشكل منصف. هذه الإجراءات البرلمانية الآن مجال حديثنا عنها داخل النادي للإجراءات البرلمانية وبروتوكول اجتماع النادي، ولكن تستعمل أيضاً في اجتماعات الهيئة الإدارية أو ما سميت أخيراً اللجنة التنفيذية لإدارة النادي، وفي اجتماعات مجلس المنطقة والقسم والقطاع واللجنة التنفيذية للقطاع أيضاً، ويكون متفق عليها طبعاً مثل ما تفضلت دكتورة وجيها. أولاً إعلان بدء الاجتماع، إعلان بدء الاجتماع، من الذي يعلن بدء الاجتماع؟ من الذي طبعاً في البداية يفتتح أمين اللي يطرق المطرقة رئيس الاجتماع. أول نعم. مرة يستقبلهم أمين المراسم، بعدين يقول لرئيس الاجتماع إليك المطرقة لافتتاح الاجتماع. نعم، يعني مطرقة أمين المراسم ليس هي البدء، مطرقة أمين المراسم هي التهيئة للبدء. نعم بالضبط. إعلان بدء الاجتماع، إعلان بدء الاجتماع يبدأ الرئيس به بطرق المطرقة. الخطوة اللي بعدها اعتماد الجدول، الجدول الذي يكون قد أعد مسبقاً. من الذي يعد الجدول؟ نائب الرئيس الشؤون التعليمية. مو مع بعض، الله يرضى عليك. معلش، تفضلي دكتورة. دكتورة وجيها. تفضلي عمري، تفضلي. هو طبعا نائب الرئيس للشؤون التعليميه هو يعد الجدول اللي هي اجنده الاجتماع، بس قبل لا يبدا الاجتماع بعد ما يستلم قصد الرئيس ويعلن بدء الاجتماع
قبل بدء الاجتماع رسمياً اللي هي فعاليات الاجتماع لازم نتأكد إن فعلاً الأجندة صحيحة، ما صار فيها أي تغيير، ما حد انسحب، كل الأعضاء موجودين، كل الأدوار عندها أشخاص تقوم فيها. فهذا طبعاً الرئيس لما يسأل النائب الرئيس لشؤون التعليمية. بس عندي دكتور بعد شوي ملاحظة بس صغيرة عن الإجراءات البرلمانية. إحنا نعتقد بس كان الإجراءات البرلمانية إلى التوست ماستر. التوست ماستر يعني من خلال تجربتي فتح أعيننا إلى كيفية إجراءات إدارة الاجتماعات بصورة صحيحة، ليس فقط في أندية التوست ماستر، حتى في مكان عملنا هي نفس الإجراءات المتبعة على يعني مستوى النادي والإجراءات المتبعة عالميا لأي اجتماع. اجتماع باختصار عزيزتي، باختصار كلامك أكثر من رائع، أكثر من رائع فعلا، لأنه دائما ينبغي أن نعطي إفلاش ما هو تأثير برنامج التوست ماستر على تغيير ممارساتنا وإدارتنا لمصالحنا ومصالح الآخرين. نعم، الإجراءات البرلمانية هي قواعدها تصلح للبرلمان، تصلح للمدرسة، تصلح لأي مشروع اجتماعي تطوعي وظائفي، مشروع عمل بزنس كسبي. لكن الإجراءات تكون متفق عليها في أساسيات، هذه الأساسيات المشتركة هي التي تحصن وتحفظ للعملية الديمقراطية المؤسسية مسارها. هذا يكون واضح جداً في البرلمان، وأيضاً بنفس الوضوح نحتاجه في مؤسساتنا الاجتماعية والاقتصادية والتربوية، العمل المؤسسي الديمقراطي. بالنسبة لنادي التوست ماستر، الإجراء البرلماني الثاني، الجدول يقوم بإعداده ليس فقط نائب الرئيس للشؤون التعليمية، إنما هو ولجنته التي تعينه، لأنه أثقل مهمة هي مهمة التعليمية. بعد أن تنظم الأدوار والأجندة، الذي ينشئ الجدول المعتمد من قبل اللجنة التنفيذية هو أمين سر النادي، وهو الذي معني أن يرفعه لنا في اجتماعاتنا الافتراضية، وإذا كان اجتماع حضوري يكون هو محضر أوراق ويوزع الجدول المعتمد على الأعضاء وعلى الضيوف في الاجتماع الحضوري المباشر. الإجراء الثالث، اعتماد المحضر ما جرى في الاجتماع جملة وتفصيلا، أيضا هذا يقوم به أمين السر ويحفظه في ملف خاص للنادي. الإجراء الرابع، رفع مقترح. ما هي المقترحات اللي من ممارستكم العملية ترفع في اجتماع النادي؟ مشت الأمور من أروع ما يكون، ولكن قبل أن نختم الاجتماع في مقترحات لدى الأعضاء، ما هي المقترحات التي عادة ترفع؟ ممكن مقترح أن إذا الاجتماع كما هو معتاد ساعتين، ولكن قد يطول الاجتماع، نحتاج إلى أن نستأذن من الحضور والجميع أن إحنا بنطول الاجتماع 15 إلى 30 دقيقة. فهذا مقترح تم عملياً من خلال اجتماعاتنا. أحسنتي. مقترح آخر بتغيير وقت الاجتماع. أحسنت. أو أنا أضيف تغيير مكان الاجتماع، أو أي مقترح من المقترحات. كيف يكون البروتوكول بالتعامل مع هذا المقترح؟ كيف يكون؟ كيف تعملون في أنديتكم؟ خلي يقول لي الواحد قصته، واحد منكم يقول لي القصة. الآن أنت في النادي، وقبل أن يختم الاجتماع الذي تم بشكل رائع،
هناك عضو عنده مقترح، كيف تتصرفون مع هذا العضو صاحب الاقتراح؟ لازم في أحد شخص ثاني يدعم الاقتراح أول شيء، وبعدين يطرح له التصويت، وبعدين يتم مناقشته. أعطيتينا المفتاح، أشكرك عزيز. دكتورة خديجة، في شغلة ثانية بعد اللي هو اكتمال النصاب قبل لا أن نفتح باب المقترحات. أحسن جدا، مرتكز هام لهذا الإجراء، وبدونه لا يتم هذا الإجراء ولا يكون قانوني وصحيح. في رؤساء أندية قبل الاجتماع، قبل لا يبدأ الاجتماع، وهذا اعتبرها خطوة ذكية، يقولون ويسألون هل هناك نصاب من الأعضاء، إما يكون عنده خبر أن في اقتراح في آخر الاجتماع أو أنه يتحسب لأي اقتراح. فإذا وجد النصاب اطمئن. كيف ينتقل المقترح من عهدة المقترح إلى صار أخضر حسافة؟ يلا خلينا نسرع الآن في الموضوع. كيف ينتقل المقترح من عهدة المقترح، يخرج من عهدته ليستلمه الرئيس، يرفع يده ويقترح العضو، ثم يثني عضو آخر على المقترح، بعد التثنية خلاص ما يكون هذا المقترح لا للمقترح ولا المثني عليه من يعني ملكهم الشخصي أو المنتسب لهم، إنما ينتقل إلى النادي فيتولى الرئيس العملية، الرئيس اللي محضر نفسه للنصاب، أو يمكن في أعضاء يعتذرون ويطلعون أيضا يسأل هل ظل النصاب موجود؟ إذا النصاب موجود اللي هو 50% زائد واحد، يبدأون يحركون بروتوكول التعامل، إما يؤجل إذا ما في نصاب، وإذا في نصاب البروتوكول يتحرك، فيتم مناقشة هذا المقترح ما بين معارض ويبين السبب، وما بين مؤيد ويبين السبب، يأخذ كل الأعضاء فرصتهم. إذا وصلوا إلى قناعة جمعية ما يكون فيه تصويت، كلهم موافقين، أما إذا ظل معترض يحصل التصويت البرلماني، تصويت البرلماني، وتفوز الغالبية بإحكام التعامل مع المقترح، إما قبوله أو رفضه إذا كانت الغالبية رفضه. ونأتي إلى ختام الاجتماع، من يقوم بمطرقة ختام الاجتماع؟ رئيس الاجتماع. أحسنتي، رئيس الاجتماع. ننتقل بشكل سريع إلى الأهداف التعليمية التي ننظر لها. احنا تكلمنا عن الأهداف بكلمة الغرض اللي حوت كل الأهداف برسالة المؤسسة والأندية، أهداف النادي وأهداف الأعضاء. أما أهداف النادي التي يحتاج أن يحققها النادي قبل نهاية العام التوست ماستري، يحتاج لكي يكون نادي متميز رئيس، يحتاج إلى 6 درجات علمية و4 درجات إدارية. سامحوني ما راح أسألكم وكلكم تعرفونها، لكن أنا أذكركم فيها، إحنا قاعدين نتعامل معاها الآن كحالة معيارية للقياس. إذا حقق 4 أعضاء من أعضاء النادي الدرجة بدرجة إكمال درجة المستوى الأول، الدرجة التعليمية، فيحسب للنادي درجة علمية واحدة. عضوان حققا إكمال المستوى الثاني، هي درجة ثانية. عضوان آخران حققا إكمال المستوى الثاني، هي درجة علمية ثالثة للنادي. عضوان قد حققا إكمال المستوى الثالث من مسارهم، هي درجة رابعة. أما الدرجة الخامسة كيف تحسب؟ تحسب بأن يحقق أحد الأعضاء إما المستوى الرابع أو الخامس أو الدي تي أم، والدرجة السادسة أيضا تتحقق بمثل ذلك. أما
درجات التميز الإدارية، إذا أضاف النادي له 4 أعضاء جدد أخذ درجة إدارية تميز، 4 أعضاء جدد أيضا بحيث يصير العدد 8 درجة أيضا له تكون في التميز الإداري. أيضا إذا حضر 4 على الأقل من أعضاء اللجنة التنفيذية التدريب الصيفي والتدريب الشتوي تحسب درجة علمية، وإذا جدد الأعضاء عضويتهم في الوقت المقرر، الآن ستأتي علينا عملية تجديد عضوية خلال شهرين نوفمبر وإلى نهاية مارس للفترة 6 شهور اللي بعدها، إذا جدد الأعضاء على الأقل 20 عضو جددوا في خلال هذا الموعد المقرر وقد انتخب النادي له لجنة تنفيذية للسنة القادمة قبل نهاية شهر 6، يعني يستحسن عادة شهر 5 والأندية النشيطة شهر 4، على أن تدرب الجدد خلال عمليا خلال الشهرين 5 و6 حتى يستلمون المسؤولية. أهداف الأعضاء أن كل عضو ينجز مسارين ويكون له دور في عضوية قيادة النادي في أحد المناصب 7، هذا ضروري. أيضاً من الأدوار اللي تنمي القيادة بالإضافة إلى أنه عضوية النادي في اللجنة التنفيذية، أيضاً ممكن يكون مدير منطقة أو مدير قسم، هذا مطلوب. لحظة، هذه الأدوار التنموية، مطلوب من العضو أن يكون إما مرشد لنادي أو مدرب لنادي ضعيف لرفع مستواه، المنتور هذا يكون للنادي الجديد. أيضاً ممكن يكون مؤسس لنادي أو مقدم لبرنامج صناعة القادة أو صناعة الخطابة، بعدها إذا أدى كل ذلك فهو يكون قد أنجز متطلبات DTM. ضروري جداً أمامكم هذه المسارات أن نتحقق من الأعضاء الجدد في اختيار مساراتهم. هذه المسارات 11 مسار أمامنا، كيف نختار هذه المسارات؟ مسار القيادة، تعاون الفريق، التدريب الفعال إلى آخره، هاي الـ 11 اللي أمامنا. كل عضو جديد ينبغي أن يعنى به ويرشد كيف عملياً كيف يختار مساره وكيف يتعامل مع إدارة البيز كامب. هل إذا الأعضاء أدوا أدوارهم من هاي اللي تكلمنا عنها ولم يثبت إتمامها completed في التعامل المباشر مع إدارة البيز كامب، هل يسجل للعضو هذه الأدوار؟ لا طبعاً لا. هل تسجل للنادي؟ لا. إذن هذه مقدمة، اهتموا بالأعضاء الجدد في تزويدهم بذلك أيها الأعزاء. تجديد العضوية للنادي وتنمية العضوية هي من أعمدة التميز، وبدونها لا يكون أعضاء ولا يكون نادي، فكيف نقوم بذلك؟ كيف نقوم بذلك؟ ينبغي أن تتنوع اجتماعاتنا وتتنوع أساليبنا في تحفيز الأعضاء للحضور والالتزام بالحضور، بأن تكون المهام تشرح لهم والإرشاد يكون قائم على قدم وساق بين الأعضاء بحيث تكون المهمة واضحة، بالإضافة إلى ما ذكرنا أنه يتعامل مع يحسن التعامل مع البيز كامب بمهارة لتثبيت إنجازاته، وطابع المرح أصبح يؤكد عليه حتى أن الفكاهة أصبح لها مسار خاص، وهذا لا يعنى أنه فقط إذا كان مسارنا الفكاهة نحتاج المرح، في جميع مشاريعنا مكافأة الأعضاء
المنجزين والناجزين ليتحفز الآخرون ويثبت المنجزون على مسار التطور. هكذا ننمي العضوية وأن نكون لهم كقادة قدوة، وتوسيع العلاقات الاجتماعية من أجل كسب ضيوف جدد للنادي، نبرز أفضل ما عندنا لهم ونشرح البرنامج، ولا ننسى البرامج المسلية. سامحوني أنا أمشي بسرعة لأن قاربنا على الانتهاء. مثل ما ذكرت، تنوع الاجتماع، الاحتفال بالإنجازات التي ينجزها النادي، نبتكر صيغ احتفالية للاجتماعات مثل مرة سنة على النادي أو العيد الوطني أو غيرها من المناسبات العالمية التي يعنى بها من قبل هيئة الأمم المتحدة وتتبناها دولنا. نقيم اجتماعات مشتركة فيها تبادل ثقافي ما بين الأندية، واللطيف ومن نعم الله أنه صرنا كأحباب من البحرين والكويت ومن ومصر ولبنان الآن في قطاعنا وفي جميع الدول ممكن يحضرون الاجتماعات وأيضا يكونون أعضاء. نبتكر مناسبة خاصة لفعالية خاصة، ننجز أنشطتنا في الهواء الطلق، وهذه جربناها في بعض الأندية كان لها مفعول سحري في جذب الأعضاء، أنه سوينا الاجتماع لفترة في بعض الأندية في حديقة، وما أجمل أن نكون في حديقة. هنا بالنسبة للتوست ماستر المتفوق، هذا PDF جدا رائع، إذا تطلعون عليه من موقع مكتبة التوست ماستر، يرصد للعضو ومن قبل نائب رئيس الشؤون العضوية جزء أول وجزء ثاني، والأرقام هنا رديفة. هذا العضو هل هو إكسلنت، ممتاز أو جيد أو ضعيف، في معيارية حماسة في التدرب والإنجاز وإخلاصه في العطاء وخدمة الآخرين، ثم يحسب له بقية الإنجازات اللي ذكرناها وتلقونها في كبسولة الباثويز، وهي ذكرتها أنا بشكل سريع من المسارين إلى البقية الشريحة الأخيرة. لاحظوا هذه هكذا يسجل للعضو، وهذه تكون بمعية التعليمية والعضوية، الحماس، إخلاص، مساعدة الآخرين، الحضور، منصب إداري، مجلة، جوائز تعليمية، اللي حصلها الجوائز شارك في مجلة، هل له منصب إداري، ما هي الجوائز اللي حصلها في اجتماع النادي، هل شارك في المسابقات وفاز، هل هو متعاون، عنده زيارات ومشاركات خارج النادي، هل هو داعم لعضو جديد أو مرشد لعضو جديد. انتهى ما عندي، وسامحوني على السرعة الأخيرة، أنا استمتع بسماعكم. إذا صاحب الراية الحمراء اللي أشوفه يسمح بالأسئلة أنا حاضرة، وإذا يقول لي مع السلامة أنا بعد حاضرة. إذا بالعكس إذا في أسئلة سريعة ما في مشكلة، نأخذ لو 5 دقائق. ممتاز، شكرا على الكرم الحاتمي. منو عنده أسئلة أو إضافة حتى، مش شرط سؤال، يعني أنا في مقام معكم أعزائي، ممكن أكون مرشد ومسترشدة بما عندكم من لطائف، أفيدوا علينا، سؤال أو إضافة. أنا عندي إضافة في الاجتماعات النادي، أن يعني أنا عملت فقرة بسيطة يمكن 5 دقائق سميتها فنجان قهوة، وهي كل مرة أن يعني نعمل أن أنا قمت بتجربة جميلة ومؤثرة في حياتي الشخصية وأفيد بها الآخرين، فألاحظت أن العضوات في نادي رونق استمتعوا فيها. يعني مثلا مرة جبت لهم المرة واللبان وقلت لهم شلون استخدامهم كناحية صحية فاستانسوا. مرة مثلا قلت لهم استفيدوا من وقت
قراءة رسائل الواتساب بأن بآية وهذه عصاية تكون عليها بما معناها آية اللي بخصوص النبي موسى أن لها أكثر من فائدة، يعني لا تقرون الواتساب وانتم قاعدين وإنما تمشون، وأنتم مثلا تمشون ممكن تسوون الذكر، طبقوا تطبيق عملي، نتعاهد بالتطبيق العملي كمثال نموذج، فهذا يجعل العضوات أو الأعضاء بشكل عام يستمتعون بالاجتماع. 5 دقائق فقط مو أكثر. أنا أشهد بنجاح التجربة، النجاح الشديد، وهذا يحسب في استحداث فقرات مسلية وجاذبة ولا تأخذ وقت كثير من برنامج النادي واجتماعه. إذا ما في أي مشاركة أو سؤال. أنا عندي تعليق. لا. أيضاً أنا عندي تعليق، يعني صراحة أنا ما كنت أدري أمانة، لعله قصور من عندي، إنه يعني ممكن الأجندة، يعني أنا حسب إن الأجندة اللي هو جدول فقرات الاجتماع لازم نائب الرئيس للشؤون التعليمية إنه يعملها. أنا كنت أحسب إن من يدعو للاجتماع ويتابع المشاركة، يعني يتابع من سيأخذ الأدوار، كلها على التعليمية. فاستفدت اليوم إن شاء الله سنطرح إن وتحفيز، هذا أيضا شيء جميل، تحفيز لبقية العضوات وتدريب بنفس الوقت لهم للأدوار المستقبلية في المناصب اللجنة التنفيذية مثل أمين المراسم وأمين السر ونائب الرئيس للشؤون العضوية في المتابعة بخصوص إعداد الأجندة ودعوة الأعضاء. هذا شيء صراحة أشكرك عليه، يعني راح ننقل إن شاء الله في اجتماعنا ونؤكد عليه، لعله موجود ولكن نؤكد على تطبيقه. شكرا لهذه الورشة الأكثر من رائعة. أشكرك دكتورة وجيهة على إيجابيتك العالية والمشاركة الوفيرة، وإن شاء الله نترك للورش الخاصة العقبات اللي واجهها رئيس كل منصب من المناصب 7 وكيف تحل مع مدربيهم الأكفاء. إليك عريف الاجتماع ناقل الصوت، وأشكر صبرك علي. شكرا لك دكتورة جيم حديد المحميد على هذه الورشة الأكثر من رائعة. فعلا هناك 3 قواعد للنجاح: الأولى امضي قدما، الثانية امضي قدما، والثالثة فامضي قدما. فإحنا اليوم مقدمين إن شاء الله على النجاح معاكم في هذه الورش للجان التنفيذية. أنقل الآن ناقل الصوت إلى DTM نعيم يوسف لإلقاء كلمة الشكر والتقدير. Back to you DTM. Thank you very much, nice. Master of Ceremonies, fellow Toastmaster, distinguished guests, assalamu alaikum once again. Please accept my apology to speak in English, as this is an Arabic workshop, but this is my limitation. I hope you will accept it. It is my privilege and duty to extend my sincere thanks to all those who supported to make this event a success. But before everyone and anyone, we should be thankful to our God Almighty, who gave us wit to choose this stupendous organization to be part of it and groom ourselves. Then let me gratefully appreciate the presence of distinguished Toastmaster Khalid Abdullah. I treat him as a proxy of our district director and district club group director too. So he is playing triple role here. So you are a triple crown, sir, for today's meeting. Then I'm thankful to all my supporting committee members. And they're just working with me day and night, literally, not figuratively, but literally day and night. And these are, first of them, the single source, Mr. Khalid Abdullah, whose support is always with me in every segment of this, the preparation of this, this workshop. And then our head of registration, Toastmaster Noha Madani,
who is also performing as a role of a timer here for in today's meeting. Then our head of PR, Distinguished Toastmaster Zahra Al-Mukhrak, she also helps me a lot in making the presentations, doing the translations in Asian everything. And also she was doing the publicity of this event as much as possible. And she did really good, a very excellent job in making all these prize and posters, whatever we have seen to all this event. And then our district PR manager, Ellen Paul, who was behind the scene, but working and supporting me as well. Then how can I give my gratitude to Distinguished Toastmaster Mona Yaqob? I don't know when she sleeps, which hour she sleeps, but because I receive her message 12 o'clock night, 2 o'clock night, 4 o'clock morning, and she was always at her toes for making this event so successful. And along with him, I'm so also thankful to DTM Jahangir for giving me some names and good names for the role players and the presenters too. And then my special gratitude to our workshop presentation, Distinguished Toastmaster Khadija Al-Mahmid. Madam, I would really request you to give this presentation in English too in our clubs, because the interaction of the people with you today in this workshop was really, I was feeling envious that why I cannot be participate and why can't I ask the questions from you, and with so much interaction and with so much enthusiasm you were giving the answers and so much involvement of the people, which I see in this workshop, which really make me so happy and satisfied that yes, we are taking part of in this workshop and this event. And to all, my gratitude for all individual evaluators, the individual presenters too, in which for you will listen to them now in the individual training rooms, but I must thank them in advance as well, because I know that how they will here to support all of us. The trainer of presidents, Distinguished Toastmasters, Suraya Juma Abdullah. Then for trainer for the VP Education Office, Toastmaster Asma Alinazi. Then, I'm taking the names and the office names in English, huh? Please. Then for VP Membership Office, Toastmaster Yunus Al-Lahbi. Then Vice President Public Relations Office, Toastmaster Mariam Al-Noemi. Then for the Secretary Office, Toastmaster Mona Zaitoun. For the Trader Office, Toastmaster Abdullah Al-Majid. And for the Sajid-Tetam Office, Toastmaster Abdurrahman Bukhtin. My sincere gratitude to all of you, and thank you very much for supporting this event. And I once again, very much grateful to our MC, Toastmaster Mushari Al-Qatan. Whatever I was asking him, he was just saying, okay, dear, no problem, at your service. Oh my God, I was feeling guilty that how much I am asking to him, and he was accepting, and not only accepting, but performing. And today he was calling me in advance that, okay, when we are going to start the meeting, what is this? So thank you very much, sir, for your support and your involvement. And really, it touched my heart a lot that with our first interaction, how much supportive and helpful you are for the people around you. Thank you very much for all that. And also my gratitude and thanks to all officers who are attending this meeting, because the stage was set for you to give you, to share with you the experiences of our experienced Toastmasters. And also you will see that in the individual training room, the sessions will be interactive. So you are also very much allowed and welcome to share your experience with the individual trainers. Thank you all, and I wish you all the good luck in every walk of life. Thank you very much, and back to Master of Ceremonies. Thank you very much, Titiam Naeem, for your speech. فعلا الاصرار يولد النجاح. كذا ما انتم تعرفون كن عالي الهمة ولا ترضى بغير القمة. مهما كانت العقبات التي تواجهنا في طريقنا سأصل إلى وجهتي، واليوم وصلنا إلى وجهتنا اللي هي الورش التدريبية
وكل ورشة إن شاء الله راح يقدمها راح أذكر الأسماء إن شاء الله الشيء بس يطلع معي ثواني بس باين عندكم إيه تمام أوكي معاكم طبعا مهندسكم عريف الشماع مشاري القطان عندنا الرئيس النادي راح تكون ان شاء الله توست ماستر ثريا جمعه ورشه الرئيس ورشه شؤون التعليميه دي تي ام اسماء العنزي في الشؤون التعليميه أما ورشة الشؤون العضوية لتأم يونس اللهبي في الشؤون العضوية في العلاقات العامة توست ماستر مريم النعيمي في العلاقات العامة أما ورشة أمين السر توست ماستر منى زيتون في أمين السر أما ورشة أمين خزينة توست ماستر عبد الله الماجد ان شاء الله توست ماستر عبد الله الماجد في امين السر امين خزينه عفوا امين المراسم توست ماستر عبد الرحمن بفتين هي مكتوبه غلط عبد الله بفتين فاكيد هذا خلل خارج عن عبد الرحمن بفتين امين المراسم كل التوفيق لكم إن شاء الله راح تروحون إلى الغرف المخصصة لكم بإذن الله إن شاء الله أرجو إني أنا وفقت في عرافة هذا اليوم اسمحوا لي إذا كان هناك أي خلل أو تقصير من ناحيتي كل التوفيق لكم أخواني أعضاء التوست ماستر وأعضاء اللجان وأصحاب الورش توست ماستر نعيم أستاذ خالد كل الحاضرين يعطيكم الصحة والعافية يعطيك العافية أخوي مشاري بالعكس ما قصرت كفيت ووفيت دورك وغير دورك بعد يعطيك العافية أعتذر مرة ثانية طبعا حق أخوي عبد الرحمن بفتين على الغلطة المطبعية بس الحين إن شاء الله بفتح الغرف الحين إذا ممكن بس تغيرون التسمية على أساس أن أنا أقدر أطرشكم حق الغرفة الصحيحة وإذا ممكن بس من مقدمين الورش تسجيل الورش داخل غرف التدريب فأنا الحين إن شاء الله راح أفتح الغرف بيجيكم مسج الحين يدعوكم أن تروحون حق الغرفة المخصصة لكم واللي ما سمى لحد الحين بكون أنا موجود هني وبطرشكم بالواحد إن شاء الله دكتور عذاري توج مسامية الحين انطرشت ما هو مشكلة تعليمية نائب رئيس شؤون التعليمية بعد بدنا التعليمية ثاني وقف التسجيل